مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. سوتلي صاحب، عزت ۽ ريوس کي انهي ڳالهه جي کڙڪ به نه پوڻ گهرجي. اسان کي ٻيو رستو وٺڻو پوندو عيدن تائين پهچڻ جو. پيڙهيء ۾ اسان جا وڏا وياجي هيا ڇا؟ مون وارو ڏاڏو ڇپن خان اهو ڏسين ته ڪنهن کي ڪفن جا پئسا ڏيندو هو، انهي تي به وياج رکندو هو. مون ڪئي توبه، بس بابا هاڻي ته خوش آهين نه؟ هو ائين، هاڻ ڪئي اٿئي نه اصل مسلمانن واري ڳالهه. ڌنو صاحب، منهنجي جيڪا ڀيڻ آهي نه سيٺياڻي، اها بس مون کي پرچائي ڏي. سون ڦٻائڻ وارا ڦٻائي ويا، ڪنهن مالڪي ڪانه ڪئي. ها نئين امان، اها ڳالهه به تنهنجي صحيح آ. ها پر پٽ لالو، مون کي پڪ آ ته اهو موالي يا ڪلو انهن ٻنهي مان ڪو هڪ آهي. بابا هاڻي جيڪڏهن تون شريف ٿي ويو آهين ته عزت وارو گراهه کڻي کاء، اهو وچان گراهه کڻڻ ڇڏي ڏي، اهي ڪتي وارا جهٽ نه. بابو بابو اهو وري ڇا جي ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گراهه ضرور کڻي. تنهنجو شڪ اڃا اسان تي آهي ڇا؟ چئو ته ڀلا ٻيا قسم کڻون. مون کي نه ٿو لڳي جي عزت اهو ڪروڙن جو سون کڻي ها نه تڏهن پراڻي گهر ۾ ڪونه رهي ها جتي لائيٽ به ڪانهي ڪا. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.